هكذا استقبلوا محاربو الصحراء بالجزائر بعد مغامرة ببلد السامبا أرخت لمرحلة جديدة في تاريخ الكرة الجزائرية بعد إنجاز لم يتحقق في المشاركات الثلاث للخضر في المونديال. الجماهير انتظرت طويلا الحافلة التي كانت تقل الخضر، ولم يثنيهم الصيام ودرجات الحرارة المرتفعة على ذلك. نشكر الفريق الوطني جيد بزاف بزاف بزاف، نشكروه. الشعب يريد بقاء حاليلوزيتش، هي الأهازيج التي رفعها مشجعو الخضر طويلا بساحة أول ماي وهم يستعدون لاستقبالهم. وفرحونا ان شاء الله وزيدوا فرحونا اكثر واكثر ان شاء الله. جينا اليوم نردوا لهم الجميل 1 2 3 viva l'Algérie. Message pour حاليلوزيتش، حاليلوزيتش ريح هنا في الجزائر، ما تروح لحتى بلاص، ni غوركوف ni مورينيو ni والو، on a besoin de حاليلوزيتش، ماشي حاجة واحدة اخرى. أداء رفقاء سليماني في مونديال البرازيل سحر قلوب الجزائريين بعد التأهل التاريخي للدور الثاني، وأنساهم مشاغل الحياة اليومية ووحدهم تحت راية واحدة ألوانها الأخضر والأحمر والأبيض. استقبال لا يليق إلا بالأبطال، هكذا فضل الجزائريون في يوم حار من شهر رمضان استقبال محاربي الصحراء بعد تشريف الكرة الجزائرية والعربية بمونديال البرازيل. حسين مصالح، beIN Sports، الجزائر.